جی دوستو، تقریباً 4 نا ٹائم ہے اور موسم تکی سکنے ہو، سٹل بارش لگی ہوئی ہے اور بالکل نہیرا پیا، جس طرح شام نہیں ہونی۔ ریپر ہے۔ دانی ریپ ہے، مائی گینگسٹر ہے نے۔ اوہو، ماشاءاللہ، انگلش بھی بولی کنا یارا، بڑی گل ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں اپنا ہوسٹ داد خان۔ دوستو، تکنے پے اپنا یوٹیوب چینل داد خان۔ دوستو، کافی دناں بعد اج تساں نے ایک ولاگ نا آغاز کرن لگے ہاں اور صبح صبح نا ٹائم ہے، اس وقت تساں بارش نا ویو چیک کری سکنے ہو۔ کافی تیز بارش لگی ہوئی صبح نی، اور اساں دکان مسے ہی کھولی ہے، تے میں موٹر سائیکل پر آیا، اے موٹر سائیکل کھلتے آ اور چادر کری تے آیا سا، حالت تکو چادر نی، نال دستانے سن، بالکل سجی گئی ہے۔ تے کپڑیاں نی وی حالت تکی سکنے ہو، بالکل سجی گئے۔ تے میں آخیا کیوں نہ اج ولاگ نا آغاز صبح صبح اس خوبصورت بارش نال، اللہ پاک نی رحمت ہے اور اتنی خوبصورت برسنی ہے۔ کل دیہاڑی بھی رہی ہے بارش اور اج بھی ہے۔ تے کل بھی دسی ہوئی نے، 3 دن بارش دسی ہوئی سن۔ تے بڑی بارش نی بڑی ضرورت سی اساں کی، کیونکہ کافی لوکاں نیاں کنکاں شنکاں ہی، اس کی بھی ضرورت سی بارشاں نی۔ اور اس وقت بڑا خوبصورت ویو پیش کرنا پیا بازار۔ تے میں آخیا کیوں نہ صبح صبح تساں کی ویو دسیا جائے۔ مسے دکان کھولی، لیکن فی الحال بجلی بند ہے۔ اتھا یہ مسئلہ آیا کہ جیسے ہی بارش ہونی ہے تے بجلی غائب ہوئی جانی۔ تے باقی اے ویو چیک کرو ڈڈیال نا، خوبصورت ویو ہے۔ بارش بڑی رحمت ہے، اللہ پاک خیر و عافیت نال تے بجلی بھی آئی گئی ماشاءاللہ۔ تکی سکنے ہو۔ اے ہن چیک کرو کپڑیاں نی حالت۔ اے چادر ہے اور تے ساڑے کپڑیاں نی حالت وی تکو، کیا پتہ تساں کی نظر اچھنا پیا ہوسی یا نہیں۔ میں پورا سجی گیا، کوٹ لایا ہوا سی، کیپ لائی ہوئی سی، لیکن اس نے نال اے ہے کہ تھوڑا جہا گزارا ہوئی گیا۔ تے مزید ہن تکنے آں پے سکے تکو۔ تے پھر انشاءاللہ مزید دن نی جڑی روٹین ہے، او تساں نال شیئر کرنے آں۔ تے فی الحال صفائی شفائی کرنی ہے دکاناں نی۔ اے تکی سکنے ہو مپ شپ اور بہاری بھی رکھی ہوئی۔ اے کل بارش سی تے ڈمیاں جڑیاں نا ساریاں میں اندر رکھی ہوڑیاں سن، کیونکہ اتھے باہر رکھنے آں، باہر گنجائش نہیں ہے، ہن بارش ہے۔ اے پرنالے تکی سکنے ہو بگنے پے۔ اور بہت ہی خوبصورت ویو ڈڈیال نا، ماشاءاللہ۔ تے مزید ملنے ہیں۔ جی، ڈڈیال نیاں بڑیاں ہستیاں ساڑے کول اس ویلے موجود ہیاں، راتش صاحب۔ تے اے جڑی ہے نا آزاد کشمیر نی، میں آخنا ہے کہ کمال نی ہستی ہے، مشہور ریپر، ریان ریپر صاحب۔ تے اے جڑا نا انہاں نا چھوٹا بھائی ہے۔ کنگ آف دانی ریپ ہے۔ ریپر ہے۔ یہ دانی ریپ ہے نا، مائی گینگسٹر ہے نے۔ اوہو، ماشاءاللہ، انگلش بھی بولی کنا یارا، بڑی گل ہے جی۔ اے تھوڑے جہے ایاں انگلش مارے نا، اپنے جڑے انگلینڈ وچ فین تہاڈے بیٹھے ہوئے۔ ہاں جی چچا، انگلش کو دیکھ لیے۔ اج کل تاں کافی عوام آئی ہوئی ہے نا یو کے توں۔ بس رونقاں لگیاں نے، اللہ نا کرم ہے، سارے بھیناں بھائی اچھنے پے نے، اگے آئی بھی نے۔ باقی سارے کی ماڑی ریکویسٹ ہے کہ big love تے big respect to come to his Dadyal is the good like. واہ جی واہ۔ تے تو ہی کو مارنا انگلش ہے نا؟ یا، یا، بوہیمیا، 420، چلو۔ پستول کے پاس، میرے من چ نہ گل چوٹی، میری دعا نہیں سارے بیٹھے کھان، اور رب شپ میرے اگے گل چوٹی۔ جدوں دا میں چڈیا پچھاں، سوہنیاں گلیاں چ کڈی میں ٹور، اے منہ سے تو ہو گیا ہاں۔ واہ جی واہ، زبردست جی۔ اے تے پورا ریپر بنائی اوڑے ریان۔ ادھر ریپنگ مین۔ اے شاگرد ہے تہاڈے؟ اے مین سارے۔ تے اے جڑا تہاڈا شاگرد خاص ہے جڑا؟ اے اس نے تو ودھ ہے استاد۔ کیڑا ودھ ہے؟ اے ودھ ہے استاد۔ تے اس کی آخو نا کوئی اپنی کوئی پرفارمنس۔ اے تے اپر ہے اولا استاد۔ اے اپر ہے؟ اے راتش اپر ہے؟ اج کوئی مایوس جا لگنا، کوئی بیمار تے نہیں ہویا وا؟ آنے بھائی، اساں داد خان نے یوٹیوب چینل اپر اپنے اساں ویڈیو نہ اپلوڈ کری سکنے۔ او کیاں؟ کیا پتہ تاں چپ ہوئے نے۔ اوئے ہوئے ہوئے، اے تے زیادتی کرنے ہو جی۔ راتش، تہاڈے کول اے امیداں نہیں سن، اے بے وفائی والیاں۔ قسم اللہ نے۔ جھوٹ مارنا ہے ریان، ایرا ہے تو تو پھر ہن اتنا قسم ہاں نہیں جھوٹ مارنا۔ قسم، قسم چائی گیا، ہن تو تکی اعتبار ہونا چاہیے۔ او میں ہاں تو مکی بایا نہیں۔ ہاں۔ بھائی تاں چپ ہوئے ہیں۔ چلو ہن نہیں چپ ہونا، ہن بول یارا، بول۔ چل، اج کوئی اس نی بولتی بند کرا رہیا نہیں۔ جمیکے دا چول، جمیکے دا۔ چل، چل، بول، بسم اللہ کر۔ کیا آخسیں؟ کوئی شعر ہی سنائی اوڑ، کوئی ریپ کری اوڑ۔ اے بالکل اے ہن میں ریحان نی گل سچ نظر آنی۔ تو بولنا کونی ہے، تے فیر ریحان جیڑا نا، او ٹھیک ہی بانا پیا۔ اج کوئی بولسیں؟ بول، بول۔ بولی اوڑ اج۔ جی؟ ہاں جی، راتش صاحب۔ میں گلا خراب ہے۔ خراب ہے، قسم ہے، درد ادھر سجن، تو پیسے رہن دے، تو ویسے ہی شعر سن تے غور کر۔ واہ جی واہ۔ او کہندا کہ جیڑی گزری ہے زندگی، قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ واہ۔ تے جدے سنگ رلے آں، اوندے نال ٹرے آں، میں سکے قول قرار نہیں رکھے۔ واہ۔ تے جیڑے بھیڑ دے ویلے کم نہیں آندے، او کدی یار نہیں رکھے۔ تے بیلی مرد بنایا سی چن چن کے، بد نسلے جے یار نہیں رکھے۔ کل پیسے دا دور ہی تے کمزور ہی باندا زور ہی۔ اچھا۔ تے خان صاحب جدے کول ہے پیسہ چوکھا، اچھا۔ اج کل اوہدے ہی دور ہی۔ واہ۔ تے مثال نہیں سنی، ماڑے دی مر گئی ماں، او کوئی نہیں لیندا ناں۔ او امیر دا مر گیا کتا، پورا پنڈ نہیں ستا۔ نہیں ستا، واہ جی واہ۔ ماڑے جے بندے آں۔ لوکاں واسطے ماڑے ہوسو، ساڑے واسطے تاں چنگے ہو۔ اساں تاں تساں کی عزت دینے آں۔ تے بس فیر اللہ تعالیٰ عزت اساں کی دتی ہے تے اساں انہاں بھائی ہوراں نا تھوڑا جہا تعارف کرائی اوڑا نا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیڑی جگہ ہونے ہو سارے؟ کوٹلی بھائی۔ کوٹلی ہونے ہو؟ آزاد کشمیر کوٹلی ہے، ضلع۔ جی ہاں۔ اچھا، اسی کیا انہاں مدرسے پڑھنے ہو نا؟ پڑھنا تھا تے چھوڑی دتا تے ہن کیا ہے، کتاباں پڑھنا۔ کتاباں پڑھنے ہو، ماشاءاللہ۔ ہن عالم کورس کرنے پے ہوسن۔ ہاں، یہ گل ہے۔ اچھا۔ تے کیڑی جگہ کرنے ہو، ڈڈیال؟ نہیں، نہیں۔ دوا ڈڈیال آیا سا، بھائی کے ملنے تو بھی مدرسے پڑھنا۔ اچھا۔ تے میں، ارے، دوست نہیں لبھے تے میں چلو انہیں کی ملی گئی۔ زبردست۔ جے تساں نال ہونے نے۔ نہ، نہ، اے انہاں اساں کی تساں کول 2، 3 منٹ پہلاں لبھے نا۔ اچھا۔ اساں کی آخنے سن، سر، اساں تساں نے بہت فین آں، اساں مدرسے وچ تساں نے قاری ہوراں نے فونے وچ تساں نے ویڈیو تکنے رہنے۔ اچھا۔ ٹھیک ہے، تے ماشاءاللہ تساں بڑے فیمس ہو۔ تے صحیح۔ کوئی اساں کی شعر سناؤ، اساں بھائی ہوراں کی نہیں سنایا شعر۔ صحیح۔ اساں آخیا ادھر اچھو تے اتھے سنی کنے تے نال اتھے اساں ویڈیو بنائی کنساں۔ زبردست جی۔ تے بھائی ہور فیر اتھے آئے نا۔ بہترین ہے جی۔ تے تساں ریحان ریپر نے کیا آخنے ہو، فین ہو؟ جی ہاں۔ سپیشل کوٹلی تو آئے ہو۔ واہ جی واہ، میں آنا کہ کمال ہو گیا جی۔ ریحان صاحب، تساں کی لوگ تکو نا کدا کدا سننے۔ میں فیر ٹھیک آخیا نا کہ تساں آزاد کشمیر نے مشہور ریپر ہو۔ بڑے دوروں دوروں لوگ اچھنے تساں کی سننے۔ تے اللہ نی ذات ہے، اساں کیا مشہور ہو سکنے ہاں۔ صحیح۔ بس ایک بندے نا پیار ہونا چاہیے، خلوص ہونا چاہیے، بندے نی طبیعت چنگی ہونی چاہیے۔ یہ گل ہے۔ تہاڑی طبیعت چنگی ہے نا؟ تے سارے ماڑے بھرا جتھے جتھے رہنے، کوٹلی آزاد کشمیر وچ اینڈ پاکستان وچ اینڈ یو کے وچ اینڈ دبئی وچ، جیڑے جیڑے علاقے چ مسلمان بھیناں بھائی جناب مسلمان نے، جناب مسلم جیڑے جتھے رہنے پاکستان وچ، جتھے جیڑی ملکاں وچ رہنے نا، سارے بھراواں کی ماڑا big love, big respect and to give respect, to take respect. واہ جی واہ۔ جی دوستو، تقریباً 4 نا ٹائم ہے اور موسم تکی سکنے ہو، سٹل بارش لگی ہوئی ہے اور بالکل نیرا پیا، جس طرح شام نہیں ہونی، ڈڈیال نا اے ماحول ہے۔ تے گڈیاں نیاں لائٹاں نظر آنیاں پیاں۔ تے اج ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے ڈڈیال نا۔ تکی سکنے ہو تساں۔ لوگ سٹل جیڑا نا بارشاں وچ بھی سفر کرنے پین۔ اور او تکو پتہ لگنا شام پئی ہوئی ہے اور بجلی بھی بند ہے، دکان نی حالت۔ تے ماشاءاللہ بہت اچھی بارش ہوئی گئی ہے، اللہ پاک نی رحمت ہے، فصلاں واسطے بھی بہترین ہے، تے بیماریاں بھی دور ہوئیاں اس بارشاں نال۔ امید ہے کہ اللہ پاک مزید رحمتاں نا نزول جاری رکھسی۔ اے جی موسم تھوڑا جہا ہن پھریا، بارش رکی ہے کچھ دیر واسطے، تے میں سامنے اپنی دکان نے آئی گیا، اتھا ایک ڈرائی فروٹ نی دکان ہے، تے بھکھ لگی ہوئی سی، میں آخیا جیڑا نا، اے ساڑے پڑوسی، السلام علیکم۔ وعلیکم السلام، باسط کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ امن ہے؟ شکر ہے اللہ نا۔ تے اے ماشاءاللہ بڑے اچھے دکاندار ہن۔ اساں جلے وی بھکھ لگنی نا اساں کی، تے اتھا آئی جانے آں، تے کچھ نہ کچھ نہ اے تکو ساڑے واسطے اوپن ماحول وچ رکھے نے کافی کچھ، تے بادام تے پستہ تے پتہ نہیں کیا کیا۔ تے اتھے اچھنے آں، بھائی ہور کھوالی ہونے نے۔ اے تکو انجیر وی، اور اس تو بعد اے کھجور تکو، دو ترے قسماں نی کھجور پئی ہوئی ہے انہاں کول، ڈرنک ہے، اور اے تکو جوس شوس وی ہے انہاں نے پانا۔ تے باسط بھائی بڑے اچھے دکاندار ہن۔ تے ہن مزید انہاں کول کوئی کھانے پینے آں تے ملنے آں پھر۔ جی دوستو، تکی سکنے ہو کہ اس وقت اج نا جڑا موسم ہے نا، اے رم جھم، کدے موسم صاف ہوئی جانا، کدے نہیرا ہوئی جانا۔ تے اس وقت پھر موسم جڑا نا بالکل کلیئر ہوئی گیا، بارش رکی گئی ہے۔ اور اساں ہے کہ کیوں نہ قہوے نا دور چلایا جائے۔ تے ساڑے بھائی، ساڑے پیارے دوست الاسد جیولرز نے مالک آئے ن، قہوہ پینے پے ن، نال کھجوراں جڑیاں نا سپیشل قسم نیاں انہاں پیش کیتیاں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ نا شکر ہے جناب، ٹھیک ٹھاک۔ کیا آخنے ہو، اج کیسی بارش ہوئی پھر؟ الحمدللہ جی، بڑی بہترین بارش ہوئی ہے، اللہ پاک نی بڑی رحمت برسی ہے، بڑی ضروری سی۔ اے جناب لوکاں نی فصلاں واسطے ہے، اور کچھ سردی جیڑی ہے او ختم ہوئی ہے۔ بالکل۔ اللہ پاک جناب پیاسی زمیناں کی جناب سیراب کیتا۔ اللہ نا بڑا احسان ہے، بہت بہترین بارش ہوئی ہے، اللہ نی رحمت برسی ہے۔ تے ہن کیا آخنے ہو، پچھے تاں نہیرا پئی گیا سی 4 بجے، ہن 5 نا ٹائم ہے تاں پھر موسم جیڑا نا کلیئر ہوئی گیا۔ جی جی، مغرب نی سائیڈ تے کلیئر ہے، پر ادھر مشرق والی سائیڈ تو بھی بارش آئی رہی ہے۔ مزید اگر میں تکیا کوئی 5، 10 منٹ۔ ہاں، کل نا دن وی دسیا وا نے۔ کل نا دن وی دسیا نے؟ جی جی۔ اچھا، میں نہیں تکیا کہ ویسے ہی ہے کہ ہوسی نا جی۔ جزاک اللہ جی، تساں ٹائم دتا اساں کی اسپیشلی۔ مہربانی جناب، بہت شکریہ۔ بہت شکریہ۔ تے امید ہے اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اس طرح نی مزید ویڈیو تکنے مارے ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، دوستاں نال شیئر کرو۔ فی امان اللہ۔